کده سی چوک وای چې دا خو په شیرو باندې نه ثابتېږي دا عقیده چې نبی علیہ السلام ټوله دنیا چې لوړ مقام لري نور ایسے چلو قرآن حکیم نے ابتدا ترتا ہوگا اللہ کریم فرمائے تلک الرسل فضلنا بعضهم على بعض دا عظیم شان رسولان دی جند رسولانو تا پا جند رسولانو باندے ما فضیلت ورک برتری میں ورکڑا لویوالا میں ورک رسولان ټول دی لوی درجی دی خو جند رسولان دا سی دی چی غو تا پا رسولانو باندے ہم اللہ فضیلت اوچتوالا لویوالا ورکڑا دی منهم من کلم اللہ رسولان جند دا سی دی چی اللہ خبر ورسر کڑی دی او تاسو تا دی دا پتہ ہی چی انبیاء کرام سره با دی اللہ کلام او خبر دی جبریل امین پا واسطے سره وے جبریل امین با دی اللہ وحی دی اللہ حکم نبیانو رسولانو تراوراو رساو بائے ڈائریکٹ خبرے دیو نبی او رسول اللہ سره ندی سلے خو اللہ فرمائی منہو من کلم اللہ جند رسولان دا سے ہمستا چی دا مقام میں ورکڑا چی ما سر ڈائریکٹ خبر اتر سلی دی لکا موسیٰ علیہ السلام سر اللہ تعالیٰ پا کوہ تر باندے خبر کڑی کلم اللہ موسیٰ تکلیما ذکر مجور تکلیم اللہ وائی او الحمدللہ مجدہ زڑے کلمے زڑے کی دے خلق چیو دی چی وخوبی دادا چھے اللہ چاہتا کم صفت ورکڑا ہے کم مقام ورکڑا ہے دا مجھے انکار نہ کہو بلکہ منوئے دغا سے دا کنا اول بیان منو مقام او عزت او عظمت ورکول والا اللہ دا نو پا دی چی دی مجھ نقصان چدا پا دی چی دی مجھ کمائی چدا پا دی چی مجھ تا تکلیف والے دا چی اللہ چاہتا ولایت ورکو چاہتا کرامت ورکو چاہتا غوثیت ورکو چاہتا نبوت ورکو چاہتا رسالت ورکو دا دے دا خپل فضل خزانی دی دو مرضی دا چی چرنگے تقسیم ہوئی ایو بادشاہ وزیر تا ورطیالا چی دا غروی باندے ویشتان والی نی دا ما غروی باندے ویشتان نستا دا وی دا تا سخی ڈیرے ار وقت ما تا خزانے را کیا پیسے را کیا شیان را کیا پا خزانو را کولو دے غروی وصول دے ویشتان زکا نستا بادشاہ ورطی شاہ وزیر دے ما پا غروی خوزکا ویشتان نستا چی پا ورکڑو میں دا دے غروی وصول دے ویشتان نستا تا پا غروی باندے ویشتان والے نستا وی خوزی ار وقت ترنا خلم پر راکڑا پا خستوله ما غربی وصول دل زکا نستا وی خوشا دا بیا دا عوام چی دی دا خلق دی دغو پا غربو باندے ویشتا نستا دغو پا والوالے نستا وی خدا غربی ار وقت مشی چی تی ما تراکیا دوال تلاسو مشی چی بیا مجھا پاتا سلو آلتا دوتا تکلیف ملاو سی حسد کئی بغض کئی دیتا پا راکولو ویشتان وصول دل ما پا خستوله دو الاسو مشلو باندے غربی وصول نو اسے دے غرو مشلو حاجت مشتنستا دا خام خواہ جان سر چے تکلیف چے سے آو مصیبت چے گرفتار سے حضرت سوجیج پیدا نلری اللہ تعالیٰ چے چاہتا کم رتبہ ورکڑے دا منلے پکار دے زن ولیان پیغمبران کڑن چے ہر سڑائے ولی یا پیغمبر دے دا سے موائے دنیا چی صرف زیم پیدا کڑا خدای سر دا پاسا سر دا سبحان اللہ ورک سخو خیر دا اوی دے ما عزیزہ موسیٰ علیہ السلام سر چی خدای ڈاری خبری کڑی نور نبیان و رسولان سر ندی کڑی مجھے منو دے خدای خبلا فیصلہ دا مرضی دا موسیٰ علیہ السلام درجہ منو عظمت منو مرتبہ منو کلیم اللہ دا خو موسیٰ علیہ السلام خبر دا سے ندی چی خدای بیا لیدو ہم اجاغ دبا ورسرا خدای لیدل ندا خدای سر خبر سلی دی کم نبی پلا مکان باندے چی خدای سر خبر ہم کڑی دی او خدای ذات ہم لیدل دا خبر ہم شروع وے دیدار ہم شری و آبل چوک ندا دیتا سے مجاقہ حضرت محمد مصطفیٰ احمد مصطفیٰ نعرہ تکبیر نعرہ رسالت
جشن عید میلاد النبی سرکار کی آمد دلدار کی آمد خیر الوارا مصطفیٰ مجتبی مہربانا پمن سب یہ بالا تر ہر چانا پمن سب یہ بالا تر ہر چانا منہ من کلم اللہ ورفع بعضهم درجات اللہ فرمائی جند رسولانوں میں پا درجو بلند کری دی توجہ غوانا نکتارس کون بیا پا مخ جند رسولان میں یو درجہ ندوانو پا درجو بلند کری دی اگر رسول چوکتا اکم نبی دا چا اللہ دیگا پبارے جا فرمائی پا درجو میں بلندی ور کردی دا پا ٹولو نبیانو ہم پا رسولانو ہم نازیزانو تفسیر نصفی مدارک التنزیل علامہ قسلانی علامہ زرکانی علامہ بغوی پا معالم التنزیل چے پا تفسیر بغوی چے علامہ شامی علامہ حلبی او جلالین شریف چے دے ٹول مفسرون لکلی دی چے دا اللہ فرمائی جند رسولانو تمہیں پا درجو بلندی ور کڑے دغ رسولنا مراد حضرت محمد مصطفیٰ احمد مجتبی دا سبحان اللہ ماشاءاللہ لہذا دا دے شیر خبرہ ندا دا عام خبر کتاب کی سندا دا دے قرآن حکیم فیصلہ دا چھے ٹول رسولان عظیم الشان دی خو محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم تعالیٰ تعالیٰ کو ٹول نبیان و رسولانو باندے یوان ادوانو پا درجو بلندی ورکڑے دا ہی درجو تا یا خدا ور خبر دا یا مصطفیٰ ور خبر دا مجھا دمرا قدر ویلے سو خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کا آقا ہمارا نبی سب سے اعلیٰ و بالا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا